अस्सलामुअलैकुम वरहमतुल्लाहि वबरकातुह। मुअज़्ज़िज़ सामीन, अल्लाह जल्ल शानो से उम्मीद है आप सब खैर व आफियत से होंगे। मुअज़्ज़िज़ सामीन, आइए आज का सबक शुरू करते हैं। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। लैस अलैका हुदाहुम वलाकिन्न अल्लाह यहदी मन यशा वमा तुन्फिक़ू मिन खैरिन फलिअन्फुसिकुम वमा तुन्फिक़ून इल्ला इब्तिग़ाअ वजहिल्लाह वमा तुन्फिक़ू मिन खैरिन युवफ़्फ़ इलैकुम व अंतुम ला तुज़लमून। लिल्फुक़राء الذين أحصروا في سبيل الله لا يستطيعون ضربا في الأرض يحسبهم الجاهل أغنياء من التعفف تعرفهم بسيماهم لا يسألون الناس إلحافا وما تنفقوا من خير فإن الله به عليم. الذين ينفقون أموالهم بالليل والنهار سرا وعلانية فلهم أجرهم عند ربهم ولا خوف عليهم ولا هم يحزنون. الذين يأكلون الربا لا يقومون إلا كما يقوم الذي يتخبطه الشيطان من المس ذلك بأنهم قالوا إنما البيع مثل الربا وأحل الله البيع وحرم الربا فمن جاء موعظة من ربه فانتهى فله ما سلف وأمره إلى الله ومن عاد فأولئك أصحاب النار هم فيها خالدون. يمحق الله الربا ويربي الصدقات والله لا يحب كل كفار أثيم. إن الذين آمنوا وعملوا الصالحات وأقاموا الصلاة وآتوا الزكاة لهم أجرهم عند ربهم ولا خوف عليهم ولا هم يحزنون. صدق الله العظيم.